پنچ چیزانا، پنچ چیزانی آگا چی ساری غنیمت بسمجھ، اشانی خوب یعنی کہ حفاظت بکن، خوب محنت بکن، فائدہ چست بکن، استفادہ بکن اے پنچیں چیزاں۔ چہ پنچ چیزے آگا چی پیسر پنچ چیزا چی فائدہ بگر، نفع بگر۔ واجہ فرمائیت، شبابک قبل ہرمک، وتی پیریا چی ساری وتی جوانیا خوب عبادت بکن۔ مردمی کہ جوانی عبادت بکن، عرش سائگ چیرا آرا جاگہ ملیت۔ عرش سائگ چیرا آرا اللہ پاک جاگہ داں، چہ وتی جوانی اللہ را خرچ کتا۔ سمجھتے نا؟ وتی جوانی توکا عبادت کتا۔ یعنی وتی جوانی اللہ عبادت کا بگوازیں۔ ای تئی واسطہ یک بلائیں مطلب اشیں کہ یک کامیابی۔ وتی جوانی برباد مکن۔ اور دومی، وصحتک قبل سقمک، وتی صحت وتی بیماری چی ساری غنیمت بسمجھ۔ بیمار بے پدا چے کت کنے؟ بیمار بے پدا کجام مطلب اشیں کہ تو عبادت کنے؟ کجام تو آوڑا زندگی گوازینے؟ بسترانی سرا بس مردم کپوک بی، بنڈانی سرا کپوک بی۔ مردم گویا بزاں گڑا بزاں کپ کپت۔ سمجھتے نا؟ صاحب فراش بوت، یعنی بسترانی واجہ بوت۔ تو صحت توکا صحت فائدہ چست بکن۔ صحت فائدہ ای نہیں کہ تو وتی اللہ را ناراض بکن۔ صحت توکا ہے، مستی توکا ہے، ایشان نوش صحت فائدہ۔ وتی صحت توکا وتی ربا راضی بکن، وتی آخرت تیار بکن۔ وغناک قبل فقرک، اور وتی فقیریا چی ساری وتی سیریا را غنیمت بسمجھ۔ مرچی ترا اللہ داتا مچیں، مرچی اللہ ترا سب کچھ داتا۔ فقیریا چی ساری ای وتی مالا اشی وتی آخرت ذخیرہ بہ بنائیں۔ وتی آخرت تیاری وتی مال ذریعہ چی بکن۔ وتی آخرت ہمیں مال ذریعہ چی بہ بنائیں۔ وفراغتک قبل شغلک، وتی فراغت تا وتی مصروف بوگا چی ساری فائدہ چست بکن۔ مرچی تو فارغ ہے، خوب عبادت کت کنے، سکت کنے، تلاوت کت کنے، عبادت کت کنے، وتارا مطلب اشیں کہ وتی محاسبہ کت کنے۔ یک روچی کہ تو انچو گٹ بے، تو پدا گوشے منا سرے کچینگا ٹیم نہ رسگا۔ ما انچو گٹوں کہ منا بالکل وقت نیست۔ من نزانی نان چہ ٹیما وراں۔ سمجھتے نا؟ منا ورگ تک یعنی فکر نیست۔ ما انچو گٹوں، انچو مصروف ہوں۔ بعض مردم ہستیں بزگ انچو گٹن کہ ورگ ٹیم تک نہ رسیت۔ ورگ واسطہ ٹیم کشت نہ کنت۔ تو ای روچا چی ساری کہ ترا فراغت ملتا، اشی چی فائدہ چست بکن۔ وحیاتک قبل موتک، پنچمی چیز وتی زندگی فائدہ چست بکن موتا چی ساری۔ ورنہ ہر مردم ای موت ٹیما تمنا کنت، موتا چی بعد بھی تمنا کنت۔ چہ اللہ پاک ہر انسان متعلقہ زانت۔ تو اللہ پاک فرمانی، درو ہمیں گپا گوشاں، قرآن توکا موجود ہے، اللہ دوبارہ من دنیا را دے۔ نو ما سک نیک بی، نو ما سک شر بی، نو ما عبادت گزار بنی، نو ما سکیں اللہ والا بنی۔ لیکن اللہ پاک فرمانی، نا، وقتی کہ یک بری موقع چہ دستا شت، نو پدا دوبارہ موقع دوبارہ نہ رسیت۔ اے موقع ایں مرچی من تو زندگاں، سلامتاں، صحت منداں۔ مروچی موقع ایں کہ من تو وتی ربا راضی بکناں۔ مرچی موقع ایں کہ من تو وتی اللہ را خوش بکناں۔ بالکل موقع ایں۔ یک ٹیمے کہ موقع نہ رسیت۔ اللہ پاک فرمانی، وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ۔ خرچ بکنے ہما روزی کہ من شمارا داتا، ای روچا چی ساری کہ شمے سرا موت بیت۔ فیقول رب لولا اخرتنی الی اجل قریب۔ پدا دوشی اللہ منا کم مہلت بدے، کم منا موقع بدے، فاصدق واکن من الصالحین۔ بلی من صدقہ کئی، خیرات کئی، چہ نیکی مردم ہم بی۔ اللہ منا کم موقع بدے۔ یعنی اگر مرگا چی بعد انسان آرا 10 منٹ بھی برسیت، دوبارہ زندگ کنگ بھی بیت کہ ترا 10 منٹ رستا، واللہ وتی سجیں مال اللہ را خرچ کنت، وتی پوری مالیت دین را خرچ کنت، وتی سب کچھ دنت، چیا زان حقیقت کہ گندیت موت ساعتا، موت ساعتا نیکانی واسطہ جو فرشتہ کہتے ہیں وہ جنت دریسانی گوما، گوں خوشبوانی گوما، بدے کرے کیتے یکدم ڈراؤنا شکلے توکا۔ موت ٹیما مردم زان کہ ما وتی زندگی چون گوازیں۔ لیکن فائدہ چی؟ اب کیا پچھتائے ہوت جب چڑیا چگ گئی کھیت۔ درچکاں سجیں گلہ وارتگا، نوں واجہ اتکا ٹیمبوکی گونی تو ٹم ٹم بکت، فائدہ چی نوں؟ نوں اتکا گو ڈم ڈم بکت، نوں درچکاں وارتا، نوں چے ڈم ڈم کنے؟ تو ساری چی مطلب اشیں کہ تو فکرمند بوتے نے، وتی مطلب اشیں باغارا سنبھالتی، وتی گلارا سنبھالتی، وتی کشارا سنبھالتی۔ اے درچکے رم کہ کے نندی اپر تو دان کلیت۔ نوں کہ دان درو ختم، نوں واجہ اتکا بلائیں مطلب اشی چیزی گونی ہو ہمیں دا ٹیم ٹیم بکت۔ تو مقصد گپ اشیں کہ وتی زندگی ساری ہمیں کارم بکن۔ وتی موتا چی ساری، بیمار چی ساری، مشکلاں چی ساری ہمیں کارم بکن۔ لیکن میں چی بس زندگی بھر بس ہمیشہ ہر سال نوکیں پرو بھی گلیں واجہ کار۔ حالانکہ چی تبدیل بوئے؟ ہما زیئیں تئی مطلب ریلی و کتو مرچی باندا نوکیں سال پدا ہما ریلی و کتو چے فرق بوتگ؟ ہچ فرق نہ بوت۔ پمیشا اللہ رسول فرمائے نوکیں سال کے بھی دعا بکنت اللہ کرا، نوکیں ماہ پر بھی دعا بکنت، اللہ کرا رضوان بلوٹت، اللہ رضا بلوٹت۔ مانا نوکیں سال شروع بھی بچار دنیا ہے چچو مخلوقانی دکان لوگ ہمیں آتش بازیاں سوتکگ۔ یقین بکن، ہمے آتش بازی ءَ چچو مخلوقاتی نی واب ہراب کتگ انت، چچو مخلوق مریضانا پریشان کتا ہمیشہ۔ تو اللہ پاک ترا بالکل اجازت نہ داں اے چیزے کہ تو وتی زندگی برباد بدیے، زندگی نقصان توکا ببرے۔ تو اللہ پاک فرمائنی گوشی منا کم و بس مہلت بدے۔ کم و منا مہلت بدے تاکہ من وتی مالا خرچ کیں بی نیکیں مردم۔ ولن یؤخر اللہ نفسا اذا جاء اجلها واللہ خبیر بما تعملون۔ لیکن اللہ بالکل شمارا مہلت نہ دنت۔ وقتی کہ شمے اجل کیتیں، ٹیم کے وقت تمام بھی بالکل ترا مہلت نہ رسیت۔ اللہ شر زان کہ شما چی چی کتا۔ نو اللہ پاک صاف فرمائے لگا کہ من ترا مہلت نہ دیں۔ مہلت انون نے، مرچی تم کشانے ٹیم میں، مرچی مہلتی تو مرچی نہ کنگا ہے، مرچی تو سب کچھ کت کنے، گھنٹانی گھنٹہ تو ضائع کنگا ہے، گھنٹانی گھنٹہ گوں موبائل، گوں پب جی، گوں فضول مجلس و دیوانا تئی ضائع بوگا ہے۔ حتیٰ کہ ما انچو سنگ دل بنتگاں کہ میں فرض نماز تک ضائع بوگا ہے۔ حالانکہ اللہ پاک ای دین پوری نظام ہر وقت سر کت۔ پوری نظام وقت سرا انت۔ ہمیں وجہ انت کہ قرآن گوشی، ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ تی نماز وقت سرا انت، وقت کٹی نماز قضا بیت۔ نماز وقت توکا تی ادا انت۔ وقت کٹے قضا بی، تو اگر قضا ہے وانے، لیکن گناہگار و بے، اگر توبہ کو بلائیں توبہ اللہ تعالی معاف کر، لیکن میں وہ روٹین بنیتا، عادت بنیتا۔ کہ میں نماز قضا انت، یا قضا یا کہ اللہ معاف بکا، بالکل نوانا ما۔ تو ای عجیبی یعنی منی تی مسلمانی یقین بکن کہ من تو چو وتارا یعنی کہ غیر ذمہ دار کتا، ای وڑ من تو وتارا مطلب اشیں کہ چو بری ذمہ کتا۔ تو منی عزیزاں، ای چیزاں چی منا و ترا سخت سخت یعنی دور بوگی انت، تاکہ منی تی آخرت برباد مہ بیت۔ منی تی مثال من چدو ساری بھی سمجھائینتا، مرچی ہم گوشی۔ منی تی مثال ہمیش انت کہ من تو تی لوگا چے درتکن شتگاں ڈنی ملک ہے، جیسے دبئی، مسقط، کجام بھی ملک بھی بیت۔ نو اودا تو وقت ضائع کنے، لوگا پیسہ را نہ دیے، زر ہمودا بباد دیے، چکانے دا گوشنگا، نو تو بگوش۔ نو تو بگوش کہ تئی دبئی روگ مقصد چی بوت؟ یک مردے وتی قصہ کت، گوشی من شتوں دبئی ءَ، گڑا من گیش ہمے فلم چارگ و سینما چارگ، یک یک فلمے گوشی من چچو برا چارت، نوک فلم اتکگ ات، فلم نوک ات، انڈیا فلم، تو اشاں یک یک فلم سجے روچ وتی ضائع کتا۔ بزاں ماہانی ماہ گوست، لوگا کلدارے را نہ دنت۔ گڑا پتا ریلی پر کتا را داتا کہ دکان والا راشن نوں مارا نہ دیگاں، تو مہربانی کن ہمے سینما ٹکٹاں را دے، ما دکان والا را دیاں نی، بلے مارا راشن دنت۔ ہمے سینما ٹکٹاں تو را دے مئے واسطہ، بلے مارا راشن دنت۔ چک سمجھداری بھی زانت کہ من غلط ہوں۔ تو پدا ہمے فلم چارگا یلہ دنت، تو پدا وتی لوگا زر را دیگ شروع کت۔ تو من تو یعنی صرف سینما ٹکٹ جمع کنگا آیاں۔ من تو صرف اور صرف ڈنی ملک اتکگاں، صرف سینما چارگا۔ تو یہ منی تی واسطہ نقصان نہیں چیز۔